من خبر حضرت بندگی میاں سید محمود ثانی مہدی رضی اللہ عنہ رہی کوشش رقم ہو جائے مدحت ثانی مہدی رہی کوشش رقم ہو جائے مدحت ثانی مہدی مگر لاؤ کہاں سے اس کی طاقت ثانی مہدی رہی کوشش بیان میں آ نہیں سکتی حقیقت ثانی مہدی بیان میں آ نہیں سکتی حقیقت ثانی مہدی مجھے روکے شریعت ثانی مہدی رہی کوشش بحکم مہدی انور نبی کی قدم باسی بحکم مہدی انور نبی کی قدم باسی مبارک ہو محمد کی زیارت ثانی مہدی رہی کوشش یہاں مہدی وہاں محمود ہے ایسا لکھو بھائی یہاں مہدی وہاں محمود ہے ایسا لکھو بھائی سلام اللہ کے خط سے دی بشارت ثانی مہدی رہی کوشش گھرانا جیسا ہوتا ہے عبادت ویسی ہوتی ہے گھرانا جیسا ہوتا ہے عبادت ویسی ہوتی ہے نظر والوں کے حصے میں ہے رویت ثانی مہدی رہی کوشش دگانا فرض ہے روحی نہ شکرانا نہ سنت ہے دگانا فرض ہے
शुक्राना न सुन्नत है। करो तुम भी वही जो की थी नियत सानिये मेहदी रही को रकम हो जाए मिदहत सानिये मेहदी मगर लाऊं कहां से उस किताकत सानिये मेहदी रही कोशिश।